سنرى مؤلف لو ديرني جور دان كونداني المقرر في السنة الأولى بكالوريا في الامتحان الجهوي الموحد. إذن لو ديرني جور دان كونداني مؤلفه هو فيكتور إيغو، وهو كاتب فرنسي. C'est un écrivain français né en 1802، ولد سنة 1802 à ببيزنطة فرنسا، et décédé en 1885 à Paris France، وتوفي سنة 1885 à Paris France بباريس بفرنسا. من مؤلفاته Les Misérables, Cromwell, Notre-Dame de Paris. Alors parmi ses œuvres, Les Misérables, Cromwell, Notre-Dame de Paris. إذا بالنسبة للمستوى اللغوي المستعمل في مؤلف لو ديرني جور دان كونداني، هو بالنسبة للغة لغة مختارة، سوتوني، لغة مختارة، يعني تم اختيار من طرف الكاتب، تم اختيار الكلمات والجمل اللائقة للأحداث. ثم هناك اللغة أرغوتيك. ما معنى أرغوتيك؟ يعني جاية من لاغو هي الدارجة. بالنسبة للشخصية الرئيسية في الرواية، le personnage principal, le condamné à mort. Le narrateur principal، الحاكي الرئيسي، هو le condamné à mort. Alors بالنسبة للشخصيات الخمسة المتواجدة في الرواية، les juges، les avocats، le prêtre، les guichetiers، le brioche، le huissier. La visée de l'œuvre. Dénoncer la peine de mort. Abolir la peine de mort، c'est un témoin sur les souffrances morales et physiques des condamnés à mort. بمعنى التنديد بالحكم بالإعدام، وكذلك محاولة الدفع بالناس إلى عدم الحكم بهذا الحكم القاسي، وهو la peine de mort، يعني الإعدام. Quelques thèmes dans l'œuvre. من بين المواضيع التي طرحت في الرواية أو في هذا العمل: la peine de mort، الإعدام، la maltraitance des prisonniers، سوء معاملة السجناء، la mort، الموت، la justice، الديمقراطية، l'injustice، اللاديمقراطية، les souffrances، الآلام، ثم l'indifférence، اللامبالاة. إذا نتابع دائما حول كل ما يتعلق ب Le dernier jour d'un condamné لفيكتور إيغو. type de texte dominant dans l'œuvre. من أهم أنواع النصوص التي استعملها الكاتب في هذه الرواية les textes argumentatifs، narratifs، descriptifs، النصوص التي تدافع عن رأي ما، ثم النصوص الحكائية، ثم النصوص الوصفية. Parmi les registres principaux utilisés: tragique، pathétique، ironique. Le nombre de chapitres 49. Alors بالنسبة للأعمال أو الطريقة التي استعملها، الأساليب التي استعملها الكاتب، هناك الأسلوب التراجيدي، والأسلوب الشفقة، والأسلوب الفكاهي الهزلي. وتتكون هذا المؤلف يتكون من 49 فصلا. بالنسبة لترخيص الرواية: à la prison de Bicêtre، في سجن بيسستر، un condamné à mort، شخص محكوم عليه بالإعدام، note heure par heure، يسجل حدث بحدث، وساعة بساعة، أو دقيقة بدقيقة، يعني كل ساعة يسجل. les événements d'une journée، الأحداث اليومية لحياته، dont il apprend qu'elle sera la dernière، التي علم بأنها ستكون آخر لحظات حياته. il rappelle les circonstances de la sentence، يذكرنا
حيثيات الحكم puis de son emprisonnement وبعد ذلك بسجنه et la raison والسبب qui le fait écrire الذي جعله يكتب jusqu'au moment où il lui sera physiquement impossible إلى اللحظات التي أصبح عليه من المستحيل كتابتها جسديا يعني لم يعد قادرا على كتابتها impossible de continuer مستحيلا أن يتابع décrivant sa cellule واصفا زنزانته التي يعيش بها détaillant مفصلا la progression de la journée تفاصيل سير يومه évoquant d'horribles souvenirs يتذكر ويذكرنا أيضا معه كقراء الأحداث الأليمة والذكريات الأليمة comme le fait roman des forçats la complainte agotique d'une jeune fille كسجنه من طرف حراس السجن واستعمالهم للقوة معه وكذلك شكاية إحدى الفتيات الصغيرات des rêves أحلام il en arrive au transfert حينما وصل إلى تحويله إلى الحراسة à la conciergerie الحراسة il interrompt le serment sentimental قطع الوعد الشعوري إذا ترجمناها حرفيا et l'élégie théologique du prêtre et reprend le cours de ses notations كما قطع جلسته مع مسؤول الكنيسة prêtre وعاد لتسجيل الأحداث التي كان يعيشها بالسجن puis on lui amène Marie ثم جاءوا له بماري sa petite fille طفلته ابنته الصغيرة c'est enfin l'ultime trajet إنها أخيرا الطريق السرية il tremble بدأ يرتعد implore يشتكي on monte les marches de l'échafaud ثم بدأ يصعد المكان الذي سيعدم فيه il est 4 heures كانت الساعة تشير إلى 4 صباحا une dernière note آخر تدويناته écrite de la main du condamné وصفها بأنها كتبت بيد الكاتب ajoutée par l'éditeur وأضافها المؤلف reproduit en facsimilé la chanson en argot وكذلك تم أداء أغنية باللغة الدارجة. La date de publication du dernier jour d'un condamné 1829 période des événements أحداث دارت 19e siècle la France sous Charles V في القرن 19 بفرنسا تحت حكم شارل الخامس. Le contexte historique السياق التاريخي le règne de Charles الخامس عهدة حكم شارل الخامس. Lieu des événements أحداث الرواية Bicêtre la conciergerie l'hôtel de ville de Paris. Bicêtre المكان Bicêtre ثم la conciergerie يعني مكان السجن l'hôtel de ville de Paris وفندق المدينة باريس. من بين المواضيع التي طرحت سنة 2012 بجهة تازا الحسيمة في مادة الإنشاء la production écrite
اخترت لكم هذا الامتحان، هذا الاختبار. La lecture du roman de Victor Hugo vous a-t-elle fait changer d'avis sur la peine de mort? السؤال: dites pourquoi مستعملا un texte argumentatif، نص إقناعي أو حجاجي.